چا تے آہدا، او بی بی، او بی بی، گھر ٻہہ تے بی بی، گھر ٻہہ تے ٻیٹھی آہدی، اڄ میݙا عنوان نبی دا سہرا ہے، مولا دا قرآن دا صدقہ پئے کھاندے ہیں، بکھیاں دی گزران نبی دا سہرا ہے، بکھیاں دی گزران نبی دا سہرا ہے، مولا دا قرآن نبی دا۔ آ ڳیا، آ ڳیا، آ ڳیا او دلربا بی بی آمنہ دے گھر۔ اچا پڑھو، اچا سبحان اللہ۔ خوشیاں مناؤ مومنو، مل ڳیا سرور، بخشش دا سامان نبی دا سہرا ہے۔ بی بی ݙوجھے ݙینہہ ڳئی ہے، دروازہ کھڑک، کون؟ اڑی دروازہ کھول، میں زہرا آئی کھڑی ہاں۔ بی بی تیݙے نال کون ہے؟ میرے نال حسن وی ہے تے پاک حسین وی ہے۔ بی بی تساں آوو پیاں، حسن آوے پیا، حسین پاک کوں نہ اناہے، میں پئے کنے پچھا کائنی۔ توجہ ہے؟ حسن پاک آوے لیکن حسین پاک نہ آوے۔ اڑی میݙی بھیݨ، میݙا چھوٹی عمر والا پتر ہے، اڑی میݙا معصوم پتر ہے۔ ٹھیک ہے بی بی، میکوں پتہ ہے معصوم ہے، لیکن میں پئے کنے پچھا جو کائنی، ݙیہاڑے قیامت دے میں رب کوں کیا جواب ݙیساں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بی بی پاک واپس ولن، آہدن، بابا اڄ میݙے حسین واسطے بوہا کائنی کھولیا۔ فرمایا، کوئی ڳالھ کائنی، رو نہ، پریشان نہ تھی، تیݙے ابے اڄ ٻیٹھی ہے، تیݙے ابے دا آکھیا منی ٻیٹھی ہے۔ بی بی تریجھے ݙینہہ، توجہ، ڳالھ چکنے رکھو، میں ہتھ جوڑی کھڑا پردیسی ہاں، ڳالھ میݙی سٹا ہے نا، سݨو۔ بی بی پاک نے دروازہ کھولے، بی بی زہرا فرمیندن، میں ݙٹھم، میں ݙٹھم دھپ تے ٻیٹھی ہے، مصلیٰ وچھائی ٻیٹھی ہے، چھاں تے کائنی ٻیٹھی۔ میکوں چھاں تے ٻلہائس، میکوں روٹی کھوائیس، میکوں پاݨی پلائس، لیکن خود دھپ تے ٻیٹھی ہے۔ میں پچھم، اڑی بی بی توں کیوں دھپ تے ٻیٹھی ہیں؟ اڑی ہاڑ دی گرمی ہے، پہاڑاں دی گرمی ہے، تپش ہے، کیوں ٻیٹھی؟ آہدے، بی بی جے میݙے کنوں پچھدی، میݙا پئے گرمی وچ کم کریندئی، میں وی چھاں تے کائنی ٻہندی، میں دھپ تے ٻہہ تے دعا منگدی ہاں، اللہ کرے میݙے سعد دا جتھ پیر ہووے، اتھائیں خیر ہووے۔ بی بی دعا منگ، اللہ کرے میݙے شوہر دا جتھ پیر ہووے، اتھائیں خیر ہووے۔ میں چھاں تے کہاں، جلے مزدوری کر تے ول امدے، ول او وی چھاں تے ٻہندے، میں وی چھاں تے ٻہندی ہاں، میں پہلے کائنی ٻہندی۔ میݙے پاک نبی دی ٻچڑی فرمایا، مبارک ہووی، جنت اچ توں میݙے کنوں وی پہلے ویندی پئی۔ ہݨ جیڑھا بندہ آکھے نبی کوں دیوار دے پروں پتہ کائنی، میں اوندے کوں ہتھ جوڑ تے، ہتھ جوڑ تے آکھاں، حق پڑھدے، نفرت نہ، محبت آلی تقریر، نفرت نہ، نہ اساں بمب آلے ہیں نہ برود آلے، مل تے آکھو اساں محمد دے درود آلے ہیں۔ ہوں کنوں میکوں ایہو پچھ ݙے، وے لوگو سݨو میرے کن، ایہا ڳالھ میکوں پچھ ݙیو، کیڑھی؟ توں آہدی نبی کوں علم کائنی، لیکن نبی سئیں ایڈوانس ٻیٹھے آہدن، زہرا تیݙے کنوں پہلے جنت اچ ویسے۔ ابا، میں آ تاں ڳئی ہاں، میکوں ݙساؤ منظر کیڑھا ہوسے، کیویں او پہلے ویسے، میں بعد اچ کیویں ویساں؟ پاک سئیݨ کوں مونجھا ݙیکھ تے نبی سئیں رو پئے۔ زہرا پاک کوں مونجھا ݙیکھ تے، او لوگو سݨو، سݨو، جݙاں دھیاں روون، پیو ماء کوں نندر نی امدی، جیندی دھی روندی ٻیٹھی ہووے، اوں کنے پچھ۔ جیندی دھی دا گھر آباد نہ ہووے، اوندے کنے پچھ۔ وے جیندی دھی رات کوں روندی آوے، فجر کوں روندی ونڄے، عصر کوں روندی آوے، رات کوں روندی ونڄے، اللہ دی قسم چا تے آہداں، پیو دا کلیجہ پھٹ ویندے۔ لیکن میں اونکوں دعوت ݙینداں، او جیڑھے روندن تے کلیجہ پھٹ ویندے، لیکن اے کیہو جیہا انسان ہے جیڑھا دھی کوں مویا لکھوا تے پتراں دے ناں جائیداد کروائی ٻیٹھے۔ دھیاں کوں مویا لکھوا تے پتراں دے ناں جائیداد نہ کراویں، متاں قبر کوں بھا لڳ ونڄے۔ اوئے دھیاں دا حق ہے، میکوں قرآن چواؤ، اللہ نے قرآن اچ دھیاں دا حق ݙسے، میں پورے ملک پاکستان اچ ݙسیندا وداں۔ اللہ کریم نے ماں دے سینے والے کھیر اچ پتر دے ݙو حصے رکھن، دھی دا ہک حصہ رکھے۔ آکھو زمین اچ اللہ نے، آکھو دھی دا ہک حصہ رکھے، پتر دے ݙو حصے رکھن۔ خدا قرآن اچ ݙیندا پئے، توں کھسیندا پئیں، خیال کر متاں خدا پکڑ گھنی۔ میکوں قسم ہے مالک دی، او جݙاں پیو مر پووے، پیو مر پووے، پتر جیباں پھرلیندن، دھی پکھا جھلیندی کھڑی ہوندی ہے۔ او پترا دن جلدی چاوو، دیر نہ لاوو، جنازہ پڑھاوو۔ میݙے یار دور کنے آئے کھڑن، دھی کھٹڑے کوں پکڑ تے آہدی اے، وے میݙا ویرݨ نہ چاویں، میں دور کنے آئی ہاں، میکوں رڄ تے دیدار تاں کرݨ ݙے۔ دور دیاں وسدیاں دھیریں کوں، او جݙاں قاصد خط وی پچاون، تحریر او خط دی پڑھ کے تے او جلدی برقعے پاون۔ آکھن نام اللہ دے، دیر نہ لاوو، متاں جلدی چا دفناون۔ او جݙاں پیو دا منہ نصیب نہ تھیوے، ول کونج وانگوں کرلاون۔ او جݙاں ابا مر پووے، پتر جیباں پھرلیندن، دھی اوں ویلے پیر چمدی ٻیٹھی ہوندی ہے۔ آہدی اے بابا کلھا کیتی ویندیں، خبر نی بھرا عید پچاون نہ پچاون۔ توڑے پیو ٻڈھڑا ہووے، او عیداں توڑے لکڑ دے سہارے تے ٹرے، پیو عیداں پچیندے، بھرا پرواہ نی کریندے۔ او بھیݨیں دی عید بند نہ کریں، او ویلا یاد کر جݙاں اماں ستی پئی ہوندی ہے، ابا ستا پیا ہوندے، بھیݨ وݙے ویلے کوں اٹھی تے تیݙی جتی پالش کر۔ بھیݨ وݙے ویلے کوں اٹھی تے او تیݙے کالج تے یونیورسٹی دی آکھو یونیفارم استری کریندی ہے، پراٹھا پکا تے آہدی ہے، وے جند جیویں شوکت آ، اٹھی کالج ونڄݨ the time تھی ڳئی۔ اوے اٹھی امجد آ، سکول ونڄݨ the time تھی ڳئی۔ او جیڑھی بھیݨ 15 سال متواتر تیݙے گھر اچ ٻہاریاں ݙیوے، اڄ پتر جو پرنئی، بھیݨ کوں کانڈھا وی نوی ݙتا چا، بھیݨ کوں سݙیا وی کینی۔ سال دے بعد جو عید آندی، ٻہہ بھیݨیں تانگھ تنگیندن۔ میاں قسمت والے بھیݨیاں کوں آ ویرݨ عیداں ݙیندن۔ او جنہاں بھیݨیں دے مر ویر ویندے، جنہاں بھیݨیں دے مر ویر ویندے، او رت دے نیر وہیندن۔ ڄل پچھدے ہیں انہاں بھیݨیں توں، او کیویں عید کریندن۔ ڳالھ دھی دی وی کر ڳیاں، ڳالھ بھیݨ دی وی کر ڳیاں۔ آ سݨ ماء دا شان، ماء کوں ݙکھایا نہ کر، وے ماء کوں رنجایا نہ کر۔ ذال کوں پنج پنج جوڑے گھن ݙیویں، ماء کݙاہیں رسدی تاں کینی، لیکن ایہو کجھ ضرور آہدی ہے، توڑے کجھ نہ ݙیویں، الاویں نہ، نالوں لنگھیا ونڄے، نہ کھیر ݙیویں، نہ خرچہ ݙیویں۔ لیکن میں جو پچھے، اماں تیݙا پتر تیکوں کیا کھڑا ݙیندے؟ آہدی اے وے سعیدی پترا، کجھ نہ ݙیویں، اللہ کرے جتھ پیر ہووے اتھائیں خیر ہووے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ عید میلاد النبی، علامہ عبدالغفار سعیدی۔ دلوں ݙکھاوے بغیر چم چا، توں شام چم چا، سویر چم چا۔ اکرام، حج دی جے ہئی تمنا، تاں اپݨی اماں دے پیر چم چا۔ میں ݙیہداں کیڑے محبت کریندو، ماواں دی خدمت کون کریندو؟ قیمتی تحفہ دعاواں۔ ماں دیاں، او سارے پڑھو، سارے پڑھو، قیمتی تحفہ رب دی سونہہ ہن، ٹھنڈیاں چھاواں ماں دیاں، رب دی سونہہ ہن، ٹھنڈیاں چھاواں ماں دیاں۔ نیزے تے قرآن پڑھیا جو حسین، دراصل اے ہن دعاواں ماں دیاں۔ او بݨ ڳئے، او ماواں دی خدمت کرݨ والے، سݨو میں تہاکوں کھڑا سݨوینداں۔ بݨ ڳئے سلطان باہو تے فرید، جنہاں نوں لڳیاں دعاواں ماں۔ او سارے نہ پڑھو، جیڑھے ماں دے نوکر وے پڑھو چا، جنہاں نوں لڳیاں دعاواں، اللہ رنگ لوے ہے۔ اچا پڑھو، جنہاں نوں لڳیاں دعاواں ماں۔ آؤ میرے سردارو، میں حضور دے غلام دی ڳالھ کراں چا، ول سوہݨے دا میلاد پڑھاں تے تہاݙا ہاں ٹھر پوے۔ آکھو چا سبحان اللہ۔ دل نال، دل نال آکھو سبحان اللہ۔ روم دے اندر ہک اسود نامی شخص رہندا ہا، اوں نبوت دا دعویٰ کیتا۔ نویں ڳالھ پیا سݨینداں، ہزاراں ڳالھیں نے، میں 10 جلسے کراؤ، ڳالھ میں نویں کریساں۔ کیوں جو میرے اتے کاظمی سئیں دا کرم ہے۔ روم دے اندر ہک شخص ہے جیندا ناں اسود ہے۔ اسود نبوت دا دعویٰ کیتس، نبی سئیں دا غلام۔ ابو مسلم خولانی نبی دا صحابی اوندے شہر اچ رہندا ہا۔ محلے داراں کٹھ کر تے آکھے، جے ہیکوں کلمہ پڑھا گھنے اپݨیاں، تاں پوری قوم تیݙا کلمہ پڑھ گھنسے۔ اوں آکھے تاں میݙے کھٻے ہتھ دا کمال ہے، لیکن نبی سئیں دے غلام تک ڳالھ پہنچی ہے، او تیکوں کلمہ پڑھاوݨ واسطے تیار ہے۔ لیکن او جوان کیا آکھے؟ اوں آکھے، میݙا خون دا ہک ہک قطرہ نبی دے کلمہ توں قربان ہے۔ مسلم خولانی اطلاع بھیجیس، سݙاؤ اوکوں، میݙا کلمہ پڑھے۔ اسود آکھے، اسود عنسی، جلدی آ میݙا کلمہ پڑھ۔ نبی سئیں دے غلام کوں قید کر تے گھنن، پٹھیاں ہتھکڑیاں ماری ودن، کٹیندے ودن۔ رو تے آہدے، ظالماں، جان تیݙے حوالے، ایمان محمد دے حوالے۔ وے کتیا، میں تیکوں نبی کیویں مناں، جیڑھی اکھ نے محمد رسول اللہ کوں ݙٹھے، جیڑھی اکھ نے واللیل دیاں زلفاں ݙٹھن، جیڑھی اکھ نے والضحیٰ دا چہرہ ݙٹھے، جیڑھی اکھ نے لا اقسم دی ٹور ݙٹھی ہے، جیڑھی اکھ نے الم نشرح دا سینہ ݙٹھے، جیڑھی اکھ نے واللیل اذا یغشیٰ زلفاں ݙٹھن، او ظالماں، تیݙا کلمہ کݙاں پڑھدے؟ بے شک میکوں مرا ݙے، کلمہ کائنا پڑھساں۔ کلمہ ہک محبوب دا پڑھیم، اڄ وی اوہو محبوب ہے، قبر اچ وی اوہو محمد ہوسے۔ آکھو ایمان دی سلامتی، پکا ایمان۔ ڈٹ ڳئے جوان۔ انہاں آکھیا، جلدی کرو بھا ٻالو۔ توجہ، جلدی کرو بھا ٻالو۔ بھا ٻال تے ٻدھے ہوئے نال ہتھکڑیاں سمیت ایکوں بھا وچ سٹو۔ بہت بڑا لمبا چوڑا چیخا ٻالے نے۔ ہݨ میں ݙیہداں، اگر ہئیں پتھر دل، بھلا چپ کیتی ٻیٹھا رہیں۔ ہک ݙو چھوکرے نوجوان پچھوں چپ کر تے ٻیٹھن تے سبحان اللہ نہیں پڑھدے، میں ݙیہدا کھڑاں۔ لائٹ ہے پئی، آکھو جے اتھاں سفارش نال، اتھاں سفارش نال لائٹ کھڑی رہندی ہے تاں محمد دی سفارش نال ہی قبر اچ نور ہوندے۔ ہتھ چا تے، ہتھ چا تے، ہتھ چا تے، ہتھ چا تے۔ جیڑھے نبی دے نور کوں منیندو، قبر اچ نور ہوسے، آکھو چا سبحان اللہ۔ قبر اچ نور ہوسے، حضور ہوسے، ضرور ہوسے، اچا آکھو۔ اتھاں شوکت حسین دی، امجد حسین دی سفارش نال 9:30 وڄے تک بجلی کھڑ سڳدی ہے؟ رب اپݨے محبوب دی اتنی کائنا منیندے۔ اللہ اکبر۔ او حضرات، ابو مسلم خولانی جیڑھے ویلے پکڑے نے، بھا سامݨے ہے، ادا ڳالھ چکا ہے نا، بھا سامݨے ہے، ایویں ٹنگو ٹولی کر تے بھا وچ سٹݨ پئے ویندن۔ آہدے، وے ظالمو، ہک کم تاں کرو چا، میݙا منہ تاں یار والے پاسے کرو چا۔ میݙا منہ تاں سوہݨے والے پاسے کرو چا، مدینے والے پاسے۔ او آکھے ہیں خاطر تاں مریندے پیوں جو کلمہ اوندیاں چھوڑ تے ایندیاں پڑھ۔ او آکھے او ٻئے ہوسن ݙو نمبر، اساں ہک نمبر۔ انمول موبائل ہے دل ساݙا۔ بھائی جان، انمول موبائل ہے دل ساݙا، وچ بیلنس قرب کمال تھیسے۔ سک والے سگنل ہر ویلے ایں رینج دی قائم مثال تھیسے۔ ہے پنجتن پاک the number ساݙا۔ تہاݙا نمبر ایہو یا بدلائی ودے وے؟ سارے روند نمبر ہن، اصل نمبر ہے وے ایہو، حقیقی نمبر۔ ہے پنجتن پاک the number ساݙا، حل مشکل پنجتن نال تھیسے۔ جݙاں عامر عشق دی سم پیسیں، ڈائریکٹ مدینے ڳالھ تھیسے۔ اچا، اچا، وے جوانیاں مارو، اچا بولو، اچا۔ ادا اچا بولو، ہک واری تاں اچا بولو چا ذرا، سبحان اللہ، اچا لو، اچا۔ جݙاں عامر عشق دی سم پیسیں، ڈائریکٹ مدینے۔ یو تے ٹیلی نار دی سم ہے، عامر جید وقار دی سم ہے۔ اوندی ڳالھ نبی سئیں سݨسن، جیندے کول پیار دی سم ہے۔ اچھا ہݨ محفل ہی سݨے ٻیٹھا تے دل اچ کھت کھت تے دل اچ ایویں تھوڑی جی میل آ ونڄے، کا شے بچدی ہے بھلا؟ نہیں بچدی نا۔ نا، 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 نا۔ نبی دے غلاماں اچ میل آندی کینی، تے جیڑھا میلا ہووے او ایݙے آندا کینی۔ جیڑھا میلا ہووے ایݙے آندا کینی۔ ایݙے اوہو آندے جیندا دل ہی صاف ہے تے کپڑا ہی پاک ہے، ایمان ہی پاک ہے، میلاد ہی پاک ہے، میرا نبی وی پاک ہے۔ آکھو جیڑھی اماں سئیݨ حضور کوں ڄمائے، ڄماوݨ نال نماز ٻیٹھی پڑھدی ہے، آکھو اللہ نے حیض تے نفاس کنوں ہوں بی بی کوں پاک کر چھوڑے۔ میلاد اچ پاک آمدن، پلیتاں دا کیا کم؟ اللہ اکبر، اللہ اکبر۔ آؤ توجہ کرو۔ سرکار دا غلام آہدے، میݙا منہ مدینے کرو۔ انہیں آکھے، کینا کریسوں۔ انہیں آکھے، کوئی ڳالھ کینی، نہ کرو۔ لوگو، ٻلدی بھا وچ حضرت ابو مسلم خولانی کوں، توجہ، ذمہ وار ہاں ہک ہک ڳالھ دا۔ ابو مسلم خولانی کوں ٻلدی ہوئی بھا وچ سٹے نے۔ نبی دے غلام کوں جیڑھے ویلے بھا وچ سٹے نے، آ میکوں قسم قرآن دی، زبان چوں ایہو لفظ نکلے، سوہݨا میݙا کوئی کینی۔ سوہݨا ملک دشمناں دا ہے، اتھاں میکوں کوئی چھڑواوݨ والا کینی، اتھاں کوئی میݙے درد ونڈاوݨ والا کینی۔ مدینے پاک اچوں آواز آئی ہے، رو نہ، میں تیݙا نبی آندا پیاں، رو نہ، میں تیݙا نبی آندا پیاں۔ نبی آ وی سڳدے، نبی ونڄ وی سڳدے۔ سنا ہے کہ آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ آکھسی نبی سئیں حاضر ناظر ہیں؟ میں کہیا جی ہاں۔ آکھے اساں تاں کین سے منیندے۔ میں کہیا تہاݙے نال ہوون تاں منو۔ آکھسی او کیویں؟ میں کہیا اللہ دا قرآن ہے، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ جند جیویں جوانیاں ماݨے محمدا، توں مومناں دے نیڑے ہئیں، بے ایماناں دے نیڑے ہئیں وی کنا۔ اگر نبی سئیں ایمان والے دے نیڑے ہے، تو ولا ایویں ہک واری جوش تے جذبے نال آکھو سبحان اللہ۔ آؤ، بھا وچ سٹ ݙتے نے۔ آسمان نال شعلے پئے رلدن۔ میکوں قسم چواؤ، میں جیڑھی تاریخ، جیڑھی کتاب وچ میں پڑھے، میݙے پاک نبی دے غلام دے کپڑے کوں آکھو دھوں والا وی داغ نہیں لڳا۔ چلو دھوں نال کپڑے کالے تاں تھی ونڄے نا۔ اللہ فرمایا، او میݙے محبوب دا غلام آ، او میݙے نبی دا نوکر آ، پریشان نہ تھی۔ اساں ایں بھا دے دھوں والی کالک وی تیݙے کپڑے کوں نی۔ آکھو ساریاں لکڑیں سڑ ڳن، نبی دے غلام دے وال کوئی سیک نہیں آیا۔ نبی دے غلام دے وال کوں وی، شہزاد بھائی، علامہ قاری شہزاد صاحب سݨدے ٻیٹھے وے، وال کوں وی سیک نہیں آیا۔ آکھو کیوں سیک آوے؟ جݙاں بی بی پاک تنور بکھائے۔ وے ٻولو، وے ٻولو، وے جند جیوو۔ جݙاں بی بی پاک، استاد بشیر احمد صاحب، تنور بکھائے، بھا ٻل تے مچی رہ ڳئی ہے۔ ٻئی جو روٹی آئی پکدی ڳئی، بھا روٹیں رچی۔ او کھڑا کنس توں پاݨی ترمدا ہا، ہک روٹی کچی رہ ڳئی ہے۔ اکرام جیکوں ہتھ سئیں لاتے، اوہا بھا توں بچی رہ ڳئی ہے۔ اللہ اکبر۔ اکرام جیکوں ہتھ سئیں لاتے۔ غلام آہدے اٹھیاں، کئی شے کائنی، ٹھیک ٹھاک ہاں، نہ بھا جالے، نہ کپڑے ڳلے، نہ میل تھن۔ کیا کیتم؟ ݙاچی تے چڑھ ٻیٹھاں تے مدینے ٹر ڳیا۔ پچھلے بھراؤ، تساں سبحان اللہ پڑھو نینگرو۔ قدرتی جوانی تے ناز تاں ہوندے سئیں۔ اے قدرتی حساب کتاب ہے، ٻڈھڑے تھیسو پتہ لڳسے۔ آوݨ تیرے ٻڈھیپا، اللہ کرے ٻڈھڑے تھیو۔ انہاں کنوں پچھو جیڑھے سہارے نال اٹھدن تے ٹر نہیں سڳدے، آپ لیٹرین اچ نہیں ونڄ سڳدے۔ آکھو کئی کئی سہاریاں دے بعد ول وی ڈھے پمدن۔ اللہ دی قسم چا تے آہداں، ہک ݙینہہ اپݨے اتے وقت آوݨے۔ او وقت ہی آوݨے تیکوں چنڈ اچ ٻہہ تے رووݨا پوسے، پتر تیری پرواہ کائنا کرے۔ او وقت ہی آوݨے، ٻاہروں آ تے تیکوں روٹی آ ݙیسن، پتراں نہیں ݙیوݨی۔ آکھو ول ونڄ نہ ونڄ ویاروں پیاروں، آکھو اوہا دھی آ تے آکھسے، بابا رو نہ، میں تیݙی نوکری کریساں۔ آکھو چا سبحان اللہ۔ سرکار دا غلام ٹر پئے، کیڑھے پاسے؟ مدینے۔ ابو مسلم خولانی، علامہ صاحب سݨسو ڳالھ، چکے نے مہمان آندے رہسن، تساں توجہ میݙے والے پاسے کرو۔ میݙا منہ سوہݨا کائنی، نبی دا ذکر تاں سوہݨا ہے۔ وے میں کجھ ہاں، یار دا ذکر تاں سوہݨا ہے، اچا آکھو۔ ابو مسلم خولانی فرمیندن، ݙاچیاں تے روم کنے ٹریاں، چلدیں چلدیں، چلدیں چلدیں مدینے پاک آیاں، مسجد نبوی اچ ݙیکھاں، دور حضرت ابوبکر صدیق دا ہے، آپ امیر المومنین بݨے ٻیٹھن، خلیفۃ المسلمین بݨے ٻیٹھن، لیکن میکوں عمر سئیں کائنا ݙٹھا، نہ میں عمر کوں ݙٹھا۔ عمر سئیں مسجد دی صف تے ٻیٹھن۔ میں وضو کیتے، اندر ڳیاں۔ عمر سئیں اٹھی تے میکوں ملن، پچھے نے، وے جند جیویں نینگرا، کتھوں آئیں؟ تیݙی صورت ݙاڈھی سوہݨی ہے، تیݙا قد سوہݨا ہے، تیݙے وال سوہݨن، تیݙی ٹور سوہݨی ہے، تیݙا ٻولݨ سوہݨا ہے، تیݙا اٹھݨ تے ٻہݨ۔ توں وی سوہݨا ہیں، تیݙی سواری وی سوہݨی ہے، کتھوں آئیں، کیݙے پیا ویندیں، کیہاں کم آئی؟ آہدے قبلہ میں روم اچوں آیاں۔ ہیں وے یار، جیڑھے نبی دے غلام کوں بھا وچ سٹے نے، ہو کوں ڄاݨدیں؟ ہائے، ہائے، ہائے۔ صدقے، صدقے۔ صدقے، صدقے۔ عمر سئیں پئے پچھدن، وے اوکوں ملیں؟ سئیں، ناں ہے کوئی اوندا؟ فرمایا، ابو مسلم خولانی۔ آہدے جند جیویں، اوہ میں تاں ہاں۔ ہائے، ہائے۔ سمجھا سئیں؟ اللہ رنگ لوے، اللہ رنگ لوے۔